سلام أبو كل كرنعات عالم بمخان مدبات تلفزيون إيرترا أم كتتال تركبو زخبركم من زخبركم أنت عزبتي سبورتا وتحستو زحقفت لس سبورت تفنولو ساعات أخير له أبنا لومي مدبنا حبرتي كمون أزاني تزخونو مدبات إنا حزنا لكم قريبنا زولنا كسافة سامة مدبنا مسانخ تصنحو بخبر زعدمكم أمير عليه مدبنا كموترو بطعم زيما يكفلم نزات سعب طعم زيما أستمغيرنا نملس مغفتيت مدبنا زت سبورت يا كتكون نيلومي زعبا زت سبورت نتي صباح سنبت فيلم شامبيون كلابات كعس سجري إيرترا زدسسي كوننا ملؤ تحسدو خسكركم سلام كم يتصنحكم كبران تخاتلتي مدب زت سبورت أبنا يلومي مدب زت حزمي زلنا مس بريزيدنت حقرا فيدريشن كؤس أجري إيرترا أتو باولوس والد هايمانوت علالك نكايدنا زعبانا دما نتي كاب على إسران شوعتن ميازيا كسر عصر شمونتو جنبوت زكايد شامبيون كلابات إيرترا دك تبعتيو زدتس هذا سمران كرن زكايد مدبينا علالك نكايد مسخم باولوس عدمينا خبير كان باستوديو من صخا أزينا نمزجن قاعد حن مصخا أنا زعدل دهابكمنا منيسر زينا أزي بشم هاجرا فدريشن كوسو أجري إيرترا أزي مسكين مالتي هراي باركم زخو قلتو تصنحكو هاجرا وردر شامبيون كلابات نايدك تبعتيو تسريع له كاب صباح سن بتز فيلم اسفان شوعتن ميازيا اسكاز ودر زي حفشاوي ودابيو كما يمثل ويدما تحزو زملكت مغلص اختبنا هراي مجمرتا زي مقصلتا نايتي ابز حلف عامت دجمره شامبيون كلابات دك تبعتيو إيرترا لو معامتون ككايدي مالتيو اتي قرصنا ودادبون بالكعبتي فصايم شماغله هاجرا فدريشن كوس اجري إيرترا بزوسون مسرت ابور حشومنت علت 22 دوكلا غانتاتات سلسته كبزوا ماكل كال استرفا زوباتات دما ها حدا كلابات حيزن قرباي مالتيو مسناي زحالفه كنوادادرون كلنا قربتي ناي غانتاتات كاب 10 ناب شومونت نخغودليو ازخا نتي امونغو كلابات زلو فللي نمصبابي مالتي اذن هايلو معمت زكايد كاب علت شوعته ناي ميازيا كساب 10 شومونت غومبت زكايد كوينو اتي قداماي زوريا ابسمرا ككايديو بدحريه جن اتي ناي بلاي اوف وي كاودي كا محلاف جن مزازمن جن اب كتما كرن ككايدي مالتي سلازي اتي قرصو ويا ودادبو خا كابتناي زحالفه قروب فلي زباله خوينو حجي دسا تفاغانتاتات تچعته يخونا مالتي 4 كابزوا ماكل كلته كابزوا عنسبا حنت كابزوا سميناو قيح بحري حنت كابزوا دوب حنتي كابزوا غاش باركا مالتي سلازي تيم زحغانتاتات تچعته يخونا مالتي هرايت بو باولوس منالبات زبازح حساب امونغو غانتان كلبن زلو فللي بزح ايردوني اسك منالبات تا غانتا كم نفلطا حنت غانتا تقوم بستفالي ملكيتات كون كله درجه كلب كن قرب عبي زبلي مو اسك تا كلب تبحال منيا انتي درجه خاص حلفت يا ويون وهابي فقاد صوتا كبحالين كله انتي مالتيو انتي كسرحو محدرو خميز ملك زبل حطات بزح كمصخ لي موسك منالبات بتقدامي تحطو كنفلم كلب تبحال منيا ويد ما كم يزبلت يا كلب تبحال كلب حنت اكلنا يكوس اجرو هنا ببعنات محدره تاي مالتي كلنا عازل قربات كاب دغفتا وي كاب مولتا بموصا قرصي اودادبانا تحيزا اتمصيا مالتي سلازي بعبي هاجرا فدريشن نعو زكاتاتل حدا خفللو مالتي بلمد كفل تشانسا وي كا وهاب فقاد صوتا تواهيل دصوعلو مالتي نسو بلكع كاب في فان كافن بزهبو ممرحيتات مركوس غيرو نتن كلاباتا وشت هاجر زلوا نتن قرصنا ودادبان نخحيلا استمرو يهب مخرتات يهب اموداتا خا فقاد يهبن مالتي حجنا بتخن ملسخن مصن كلنا كلب كنبل كلنا نخلو ممرحيتاتن نخلو اكايدا نخلو اودادبان اتي فقاد وهابي زهبا نعو مركوس غيرا تقومينا كلب نملا مالتي حجتن مبزحتن كنرين كلنا جن يمصا غانتاتات يقوما مسغزيه خا يفرسا مالتي
እዚ ኣይኮነን ንሱቲ ቀንዲ መምርሒ ዝቦ ብቀዋምነት ክኸይድ ኣብ ዝኽእል ከም ዝንብሎ ዘለና ድማ ቴክኒካዊ ብቕዓት ዘለዎ ትሕተ ቅርፃዊ ድልውነት ዘለዎ ምሕደራዊ ብቕዓት ዘለዎ ደገፍቲ ዘለዎ ቤት ጽሕፈት ዘለዎ ወዘተ ዝብል ናቱ ኣካይዳን መምርሒታት ነዚ ምስ ማለእቲ ንሱ ከም ክለብ ድሓስባ ማለት እዩ ስለዚ ልክዕ ከምቲ መጀመርያ ዝበልካዮ ኣብ መንጎ ክለብን ጋንታን ፍልል ኣሎ ተን ዝበዝሓ ደለዋና ሕጂ ጋንታ ክንብለን ኢና ንኽእል ክለብ ክንብለን የሸግራና እዩ ማለት እዩ ስለምንታይ እንድሕልካ ብውሕዱ እቲ ዝወሓደ መምዘኒታት ናተን ሓንቲ ክለብ ክትከውን እንድሕር ኮይና ሓደ ክልተ ፀወታ ክትሕዝ ክትክእል ኣለዋ ካልኣይ ናታ ናይ ዕቤት መገዲ ማለት እዩ ካብ ናይ ህፃናት ወይ ከዓ ብልምዲ ግራስሩስ ካብ ንብሎም ናይ መንእስያትን ናይ ዓበይትን ደረጃታት መሳልን ብኸመይ እንዳተተኻኸአት ወይ እንዳዓበየት ትኸይድ ንጹር ዝኾነ መደብ ዘለዋ ክትኮን ኣለዋ ሓንቲ ክለብ ትበሃል ናታ መለማመዲ ሜዳን ናታ መወዳደሪ ሜዳን ክህልዋ ክኽእል ኣለዋ እዚ ክንብል ከለና ግን ተገዲዳ ግድነት ናታ ክትብል ማለት ኣይኮነትን ብውዕል ኣብ ዝኾነ መለማመዲ ሜዳ እዚ ለና ክትብል ትኽእል እያ ብውዕል ድማ ኣብ ሓደ ስታድዮም ከምዚ ናይ ዞባ ማእከላ መስመራ ስታድዮም ወይ ከዓ ናይ ከረን ኣብ ጆኮ ውዕል ጌራ ኣብኡ እንታይ ክትገብር ትኽእል እያ እዚ ከዓ መወዳደሪ ክትብል ትኽእል እያ ማለት እዩ ካልኣይ እቲ ምሕደራዊ ቃውማ ማለት እዩ ደገፍቲ ምዝጉባት ክህልዋ ክእሉ ኣለዎ ማለት ነታ ጋንታ ከዕብይዋ ዝኽእሉ ምስኣ ክጎዩ ዝኽእሉ ዘድልያ ደገፋት ክገብሩላ ዝኽእሉ ማሕበር ደገፍቲ ናታ ክህልዋ ክእሉ ኣለዎ ማለት እዩ እዚ ብወግዕ ተመዝገቡ ክኾኑ ኣለዎ ማለት እዩ ካልኣይ ቦርድ ክህልዋ ክእል ኣለዎ ማለት እዩ ንዓ ዘካይድ ሓደ ኣካል ቦርድ ክህልዋ ክእል ኣለዎ ስለምንታይ ንሓጂ ከምዚ ክለብ ከምዚ ክትከውን ኣለዋ ንብላ ማለት እዩ በዓላ ትንቀሳቐስ እያ ናይ ዝኾነ ይኹን ደገፍ ተሓተት ደይኮነስ በዓላ በቲ ናታ ደገፍቲ በቲ ናታ ተቆሞ ማሕበራት በቲ ናታ ትገብሮ ትዕብዮ ቤት ጽሕፈታት ወዘተ ኩሉ ቆየማ ብቐጻልነት ውድድር ተኣትወሉ እያ ማለት እዩ ኣብዚ ሕጂ እቲ ቀንዲ ዋና ተሓታታይ እቲ ወሃቢ ፍቓድ ፀወታ ወይ ከዓ ብልምዲ ክለብ ሊቸንሳ ንብሎ ክፍሊ ናህና ንሱ እዩ ማለት ካብኡ ምክሪ እንዳተዋሃበት ከዓ ነዚ ኩሉ ኣማልያ ናይ ክለብ ቅርፂ ክትሕዝ ትኽእል እያ ማለት ስለዚ ኣብዚ ውሽጢ እቲና ኢና ንሕና ክለብን ጋንታን ንፈልየን ማለት እዩ ስለዚ ከምኡ እማልኣድየን እንድሕር ኢልና ኣዝየን ውሕዳትን ብኣብነት እውን ክንጠቅስ ኢና ንዑ ከማልኣ ዝኽእላ ከም በዓል ክለብ ደንደን ክንወስድ ንኽእል ኢና ማለት ንዑ ከማልኣ ዝኽእላ ማለት እዩ ስለዚ እዚ እቲ ኣብ መንጎ ጋንታን ክለብን ፍልልይ ዘለዎ ማለት እዩ ብሓፂሩ ግን ኩለን ጋንታታት ንፍቓድ ንመምርሒታትን ኣገባብ ኣካይዳን ናይቲ ወሃቢ ፍቓድ ፀወታ ንዕኡ ተማእዚዘን ክኸዳ ዘለዎን ማለት እዩ ንዑ እንድሕር ተማእዚዘን ናይ ክለብ ደረጃ ይሕዛ ንዑ እንድሕር ዘይተማእዘዛ ግን ስቲል ወይ ከዓ ኣብ ናይ ጋንታ ደረጃ ኣለዋ ማለት እዩ ስለዚ እዚ ትፍልልይ ኣብ መንጎ ናይ ዚአን ክለብን ጋንታን ንብሎ ማለት እዩ ወሃቢ ፍቓድ ፀወታ ተርኡ እንታይ እዩ ወይ ድማ በቲ ዝግባእ ንክለባት ኣብዚ ግዜ እዚ የመሓደር ኣሎ ዶ ክንብሎ ንደፍር እዋ ሕጂ ካብ ዝጅምር ብዙሕ ዓመት ገይሩ 2012 ንመጀመርያ ግዜ ብደረጃ ፊፋ ካፍ ኣብዚ ኣብ ሃገርና ንዑ ዝኸውን ናይ ምሕደራ ስልጠና ተዋሂቡ ማለት እዩ ካብኡ ነዊሕ እዋን ክኸይድ ጀሚሩ ብድሕሪኡ እውን ናይ ሊግ ወዘተ እውን ነይርዎ ግን ምስ ግዜ ግን እቲ ዘድልዮ ስራሕ ክሰርሕ ኣይፀንሐን ሕጂ ግን ብቋዋምነት ናቱ ማናጀር ተቆፂርዎ ይኸይድ ኣሎ ማለት እዩ እቲ ብሉፅ ነገሩ ናቱ ሕጂ እቲ ኩሉ ኣብ ናይ ቤት ፅሕፈት ክውዳእ ዘለዎ ማለት እዩ እንታይ እዩ ማንዋላት ኣሎ መምርሒታት ኣሎ ፎርሙታት ኣሎ ንሓደ ክለብ ዝወሃባ እዚ ኩሉ ኣፃፊፉ ሕጂ ኣብቲ ናይ ጎስጓስ ይኸይድ ኣሎ ሕጂ መጀመርያ ክትጉስጉሰን ኢኻ ዘለካ ክፈልጦ ክእል ኣለዎን እንታይን ክኾና ማለት እዩ ናብ ደረጃ ክለብ ፍቓድ ክወስዳ እንድሕር ኮይነን እንታይን ክኾና ዘለዋ እንታይን ከማልኣ ዘለዋ ልክዕ ሓምታ ዝለዓል ዝጠቐስናያ ኣብ ትሕቲኡ ክልተ ኣለዎ ናይ ኢንስታንት ቦዲ ዝበሃል ኣሎ ኣፒል ቦዲ ዝበሃል ኣሎ ኣብቲ ናይ ኢንስታንት ቦዲ ከዓ ነናተን ኣሃዱታት ኣለዎ ትሕቲ ቅርፂ ዘረጋግፅ ኣለዎ ቴክኒካዊ ብቕዓት ዘረጋግፅ ኣለዎ ምሕደራ ዘረጋግፅ ኣለዎ ወዘተ ኣብኡ 6-7 ዝኾነ ከተማልኦ ዘሎ ሓንቲ ክለብ ዘረጋግፅ ኣለዎ ሕጂ እዚ ኩሉ ተዋቒሩ ናይ ብሓቂ ከዓ ነዊሕ ጉዕዞ ክኸዱ ፀኒሖም እዮም ማለት እዩ ሕጂ ግን ኣብዚ ዓመት እዚ ግን ናብ ተግባራዊ ማለት እዩ ይኸይድ ኣሎ እቲ ናይ ብውሽጢ ዓዲ ዝውሃብ ፍቓድ እቲ ማንዋል ይኹን እቲ መቕፅዒ ናተን ይኹን ኩሉ ተሰሪሑ ናብ ኮንፌደሬሽን ኩዕሶ ኣፍሪቃ ተላኢኹ ኣሎ ንሱ ከም ቅቡል እንድሕር ወሲድዎ ብድሕሪኡ ኣብኡ መምዘኒ እትዩ ፍቓድ ክህብ ክጅምር እዩ ማለት እዩ ስለዚ ኣብዚ ዓመት እዚ ብውሕዱ ንገለ ጋንታታት ፍቓድ ክህብ ተዳልዩ ኣሎ ማለት እዩ ብልክዕ እቲ
ቀጠልያ መብራህቲ ካብ ኮንፌደሬሽን ኩዕሶ እግሪ ኣፍሪቃ ምስተ ፈቅደሉ ከብል ማለት ጽቡቕ ነገሩ ብናህና ቋንቋታት ተተርጉም እዩ እንታይ ማለት እዩ ልክዕ ንዓና ክኸውን ዝኽእላታ መምርሒታትን ፎርሙታትን እዮም ቀሞም ዘለዉ ስለዚ ንዖም ብኸመይ ክትማልኦም ዘለዋ ሓንቲ ጋንታ ማሕበር ደገፍቲ እንድሕር ደይብላ ኮይኑ ምንጭ እቶት እውን ኣለዋ ክትብላ ይትኽእል ኢኻ ኩሉ ግዜ መንግስቲ እንዳደጎማ ክትከይድ ኣይትኽእል እዚ ሕጂ ደገፍታ ክትዋሃድ ክትከይድ ኣለዋ ማለት እዩ ሓንቲ ጋንታ ቤት ጽሕፈት ክህልዋ ክእል ኣሎ ቤት ጽሕፈታ እውን ከተማ ዓራራት ክእል ኣሎ ሓንቲ ጋንታ ከም ዝበልናዮ ሜዳታት ክህልዋ ኣለዎ ግድነት ኣይኮነን ሜዳ ክስራሕ ወይ ሜዳ ክትብል ማለት እዩ ኣብ ዘሎ ሜዳታት ውዕላት እያ ትገብር እዚ መለማመዲ ወይ ከዓ እዚ መፃወቲ ክትብል ትኽእል እያ ማለት እዩ ወዘ ቴክኒካዊ ብቕዓት ናታ ደቂ ኣንስትዮ ደቂ ተባዕትዮ ካልኣይ ዲቪዥን ብልምዲ ንብሎም ናይ ካልኣይ ደረጃ ናይ ህፃናት መደባት እዚ ክህልዋ ክእል ኣለዎ ናብ ክለብ ክድይብ እንድሕር ኮይና ማለት እዩ ስለዚ እቲ ክፍሊ ይኸይድ ኣሎ ብዓብዪ ካብ ዝቐረባ ኣብዚ እዋናት እዚ ከዓ ጎስጓሱ እንዳሓየለ ናብ ኩለን ዞባታት ከዓ ይበፅሕ ኣሎ ስለዚ እቲ ግቡእ ስርሑ ይኸይድ ኣሎ ክንብል ንኽእል ማለት እዩ ብሰዓት እዚ ጽቡቕ ጳውሎስ እዚ ሕቶ ዝመበገሲ ምናልባት ቻምፒዮን ክለባት ኤርትራ ንብል ስለ ዘለና ኣቐድማ ኣቢልና ናይ ደቂ ኣንስትዮ ቻምፒዮን ክለባት ዛዚምና ናይ ደቂ ተባዕትዮ ንሰግር ስለ ዘለና ኢና ኣምፂናዮ ዝበዝሕ ሰብ ከዓ መንጎ ጋንታን ክለብን ዘሎ ፍልሊ ብዙሕ ስለ ዘይርድኦ ኢና በጊስናዮ ናይ ዝሓለፈ ዓመት ናይ ደቂ ተባዕትዮ ቻምፒዮን ክለባት ዕውት ደንደን ድማ እታ ዝቐረበት ናብ ክለብ ደረጃ ልቼንሳ ተቐሪባ ከም ዘላ ክትሕብረና ፅኒሕካ ኣለኻ ናብዚ ውድድር ክንምለስ ጳውሎስ ዕላማ ዝውድር እዚ እንታይ እዩ ምናልባት ዓመታዊ እዩ ዝካየድ እስከ ዕላምኡ እንታይ ንምህራም እዩ ወይ ድማ ራእይ ናይዚ ፌደሬሽን እዚ እንታይ እዩ እቲ ቀዳማይ ዕላማ እቲ ደረጃ ብቕዓት ናይተን ንሕና ክለባትና ንብለን ማለት እዩ ጋንታ ይኮነ ክለባትና ንብለን ብሓፈሻ ንምግምጋም እዩ ገምጊምካ ከዓ እንታይ ኢኻ ክትገብር ማለት እዩ ሓደ ንዑ ገምጊምካ ናብቲ ሃገራዊ ሊግ ብኸመይ ክቆም ይኽእል ንምኻድ እዩ ኣሕፂሩ እቲ ኩሉ ቅርፁ ንቕይሮ መደባቱ ንቕይሮ እቲ ውድድር ዓይነት ንቕይሮ ዘለና ንፍትኖ ኣለና ምክንያቱ ብናይ መገዲ ኢና ንሕና ናብ ሊግ ንኣትወሉ ንምንታይ እዩ ሃገራዊ ሊግ ክህልወና ብላዕሊ ንግደድ ኢና ብካፍ በሉ ይፋወሉ ሃገራዊ ሊግ ከዓ ሃገራዊ መንነት እዩ ስለዚ ነዚ መንነት ብኸመይና ንሕና ክንሃንፆ ዘለና ብደረጃ ኩዕሶ እዚ ተቐዳማይ ዝስርሓሉ ዘሎ ሕጂ ንሕና ብኸመይና ክንውድበን ዘለና ብኸመይና ክንሕይለን ዘለና ንምባል ማለት እዩ ከምኡ ኮይኑ ከዓ ነተን ክለባት ከዓ እቲ ደረጃ ብቕዓት ናይ ፀወታ ነቲ ደጋፊ ከዓ እቲ ክለባት እንታይ ምስላ ዘለዋ ኣብ ሓደ ዞባ ጥራሕ ተሓፂረን ኣብ መንጎአን ደይኮነት ውድድር ከካይዶ ዘለዋ ብሃገር ደረጃ ኸ ኣብ ከመይ ደረጃ ኣለዋ ንሊግ ክእትዋና ይኽእላ ድየን ንዝብል ንምግምጋም እዩ ማለት እዩ ስለዚ ዓመተ ጀሚሩ ሎሚ እውን ይቕፅል ኣሎ ማለት እዩ ኣብ ዝመፅእ ከዓ እንታይ ዓይነት ቅርፂ ክህልዎ ወላስ ናብ ሃገራዊ ሊግ ክእትወና ይኽእል ድዩ እዚ እውን ድሕሪ እዚ ውድድር ተገምጊሙ ክኸይድ ይኽእል እዩ ማለት እዩ ጽቡቕ እስከ ናብ ሽልማት ክንመፅእ ጳውሎስ ዓመት መፅእ ዝካየድ ውድድራት ነናቱ ሽልማት ኣለዎ ነተን ዕዉታት ጋንታታት ከዓ መተባብዒ ይኾነን እዩ እስከ ምናልባት ኣብዚ ውድድር ተሰሪዑ ዘሎ ናይ ደቂ ተባዕትዮ ኸ ንሽልማት ዝምልከት እንታይ ክትብለና ትኽእል ሽልማት ንቡር ኣሸላልማ ናይቲ ሃገራዊ ፌደሬሽን ኩዕሶ እግሪ ኤርትራ ኣሎ ናይ ባሕቂ ልክዕ በቲ ናይ ዝሓለፈ ዓመት መገዲ ክኸይድ እዩ ማለት እዩ እሱ ሕጂ ኣብቲ ዓውዲ ተፈላለየ መጀመርያ ተፈላለየ ዓውድታት ኣሎ ሓላ ውልዳት ተኸላኸላይ ብሉፅ ተፃዋታይ ደኣ መዝገብ ወዘተ ዝብሉ ኣሎ እዚ ኩሉ ክሽለም እዩ ማለት እዩ ብድሕሪኡ ደረጃ ጋንታታት ዝፈልሎ ማለት እዩ ሕጂ እቲ ፅቡቕ ነገሩ ተን ጋንታታት ክልተ ዓይነት ውድድር እየን ዘካየዳ ኣብዚ ቀዳማይ ናይ ሓደ ዙርያ ውድድር እዩ ብድሕሪ እንታይ ክፍለያን ደረጃአን እየን ክፍለያን ቀዳማይ ካልኣይ ሳልሳይ ራብዓይ እንዳበለ ኸድያን ብድሕሪኡ ግን ዓብላልነት ናይ ገለ ጋንታ ክህሉ ስለ ዝኽእል መወዳእታ እውን ክደክም ስለዘይብሉ እንታይ ኢና ክንገብሮ ማለት እዩ ናይ ኣውዲእካ መሕላፊ ኢና ክንገብሮ ማለት እዩ ፀወታ ክተርክል ኣሎ ገሊአን ጋንታታት ክልተ ግዜ ክረኻባ ኸእላየን ማለት እዩ ስለዚ ቀዳመይቲ ምስ ራብዒይቲ ካልኣይቲ ምስ ሳልሰይቲ ጌርና ግን እቲ ናይ ፕሌይ ኦፍ ንብሎ ወይ ኣውዲእካ መሕላፍን መዛዘምን ክካየድ ማለት እቲ ንቡር ሽልማት ግን ልክዕ ከምቲ ናይ ዝሓለፈ ዓመት ነተን ጋንታታት ንሕና ይበቅዕወና ይንብሎን ኢና ግን እቲ ሃገራዊ ፌደሬሽን በቲ ዘለዎ ትሕዝቶ ምስቲ ንውሓት ናይቲ ውድድር ሪኡ ንዓይ ንኸውን ዝብሎ ሽልማት ቀሪቡሎ ማለት እዩ እስከ ምናልባት ጳውሎስ እዚ ውድድር እዚ ኣብ ክልተ ዞባታት እዩ ክካየድ ዞባ ማእከልን ዓንሰባን ንጹር ንምዃን ከዓ ከረንን ኣስመራን እዩ ክካየድ እስከ ምናልባት ኣብ ከተማ ከረን ዓመት መፀ እንሪኦ ውዕውዕ ዝኾነ ስምዒታዊ ስፖርታዊ ስምዒታት ኣለዎ እስከ እዚ ውድድር እዚ ኣብ ክልቲኡ ሜዳ ወይ ድማ ኣብ ክልቲኡ ዞባ ክካየድ ካብ ዝተገብረሉ ዕላማ ነዚ ስምዒት እዚ ንምብርባር ይኸውን ዶ ወይስ ነቲ ዘሎ ስምዒታት ንምኽሳብ ተባሂሉ እዩ እቲ ዕላምኡ እንታይ ይኮን ይኾን ሕጂ እዚአን ብክልተ ኣገባብ ኢና ንምልሰን ማለት እዩ እቲ ቀዳማይ እቲ ኩዕሶ እግሪ
ዝበሃል ኣብየናይ ዞባ ወይ ኣብየናይ ከተማ ይዘሎ ክንብሎ ከለና ደረጃታት ኣለዎ ካልኣይ ትሕተ ቅርፂ ዝበሃል ኣሎ ንዓና እውን ዝቕይደና ማለት እዩ ምስ ግዜ ምስፋሕ ምንፃፍ ሜዳታት እቲ ቅርፂ ቅየር ይኽእል እቲ ቦታታት ናይ መወዳደር ቅየር ይኽእል ግን ደይቅየር ነገራት ግን ኣሎ ናይ ደገፍቲ ጉዳይ ግን ኩሉ ግዜ ክንሪኦም ከለና ብፍላይ ኣብ ናይ ከረን ሙሉእ ናይ ደገፍ ስለ ዘሎ ሃገራዊ ፌደሬሽን መብዛሕትኡ ግዜ ዝገብሮ ውድድራት ካብኡ ኣይርሕቕን ስለምንታይ ከምዛ ዝበልናየና ክለብ ብደገፍቲ እያ ትኸይድ ውድድር ብደገፍቲ እዩ ዝማምቕ ማለት እዩ ስለዚ ደገፍቲ ኣትረኽበሉ ኢኻ ንስኻ እቲ ውድድር ትገብሮ ስለዚ እቲ ቀዳማይ ጀርያ ኣስመራይ እቲ መዛዘመ ግን ውዕውዕ ከም ዝኸውን ርግፀኛ ኣብ ከተማ ከረን ክካየድ ማለት እዩ ስለዚ ናይ ከተማ ከረን ብዙሕ ንዛረበሉ ነገር ኣይኮን ብዛዕባ ደገፍቲ ከይፀዋዕኻዮም ዝመፁ እዮም እዚ ከዓ ናይ ብሓቂ ተሰሚዒት ናይቲ ከተማ ኣዝዩ ብሉፅ ስለ ዝገብሮ ውድድራትና ኣብኢታት ኩሉ ግዜ ተፀጋዕ ምዃኑ ክትፈልጥ ክንክእል ኣለና ማለት እዩ ጽቡቕ መደብና ናብ ምዛም ገጽና ኢና ጳውሎስ ብዛዕባ ሜዳ መንፅፍ ሕፅር ኣቢልካ ክትገልፀና ከምኡ ናብ መወዳእታ ተመሓላልፉ መልእኽቲ ብዛዕባ እዚ ውድድር እዚ ዕድል ክህበካ ሜዳ መንፅፍ ከም ንፈልጦ ኣቐድም ኣቢልካ እውን ጠቂስካ ፀኒሕካ ኣላ ኮንካ ዞባ ማእከልን ዞባ አንሰባን ከረንን ጥራይ ሜዳ መንፅፍ ዘሎ እዚ ኣብ ተራ ንምቋም ንሓንቲ ጋንታ ወይ ንሓንቲ ክለብ ከምታ ቀዲምካ ዝገለፅካ እውን ልዑል ተራ ክህልዎ እዩ ኣብቲ ዝመፅእ ዘሎ ዕላማት ራእይ ናይቲ ፌደሬሽን እውን ክሳብ ናይ ሃገራዊ ሊግ ንምቋም እውን ተራ ክህልዎ ኮይኑ ይስማዓካ ሞ እስከ ብዛዕባ እዚ ንሰምዖ ዘለና ኣብ 600 ዞባታት ምዕሩይ ዝኾነ ሜዳ መንፀፍ ክንፀፍ እንታይ ሓበሬታ ክትበና ትኽእል ሕፅር ኣቢልካ ተደጋጋሚ ዞባታት ዝሓቱ እየ ናይ ብሓቂ ነዊሕ እዋን ክኸይድ ፀንሐ ተደጋጋሚ እውን ንሕና መብርሂ ንህቦ ኢና ማለት እዩ ንሕና ብልክዕ ምስ ኮሚሽን ባህልን ስፖርትን ተሻሪክና ብሓፂሩ ኣብ ንኸደሉ እዋን ካብቶም ቀንዲ ክንቅይሮም ዘለና ማለት እዩ ንኩሉ ነዚ ንብሎ ሊግ ዶ ክንብሎ ምስፋሕ ክለባት ዶ ምስፋሕ ውሽጣዊ ውድድራት ናይ ዞባታት ወሳኒ ትሕተ ቅርፂ ምዃኑ ኩሉ ይኣምነሉ ነዚአን ከይገበርካ ሕጂ እቲ ኩዕሶ ምዕሩይ ዘርግሕ ኣለዎ ክትብሎ ይትኽእል ኢኻ ከምተን ዝበልካየን ኣብተን ከተማታት ኣስመራን ከረንን ይድሕፀር ዘሎ ማለት እዩ እንታይ ይኽመስል ንኣብነት ውድድር መንደፈራ ክንገብር እንታይ ይኽመስል ውድድር ኣባፅሕ ክንገብር እንታይ ይኽመስል ግን እቲ ትሕተ ቅርፂ ይድውስነና ማለት እዩ ስለዚ በቲ መደብ ተታሒዙ ዘሎ ኣብ ፅቡቕ መገዲ ኣሎ ማለት እዩ ኣብ ፅቡቕ መገዲ ኣሎ እቲ ዝርርባት ይካየድ ኣሎ እተን ትካላት ተነፂረን እየን ስለዚ እቲ መደብ ምጅማር እዩ ማለት እዩ እዚ እንድሕር ተጀሚሩ ንኩሉ ንብሎ ዘለና ፀገማት ሓደ መፍትሒ ረቑሕ እዩ ስለዚ ኣብ ፅቡቕ መገዲ ኣሎ ክብሎ እየ ዝኽእል ኣነ ስለዚ ተንተይፋና ዘለና ዞባታት ንኣብነት ባፅዕ ዓሰብ መንደፈራ ከምኡ እውን ባሮንቱ ሜዳ መንፅፍ ክግበረለን ምዃኑ ኣብ ዝሓፅር እዋን ሰሚዕና ፀኒሕና እሞ እንኳዕ ኣረጋገፅና ካብ ቃልካ ሕራይስከ ኣቶ ጳውሎስ ኣብ መወዳእታ ክተመሓላልፎ ትደሊ መልእኽቲ ወይ ድማ ልበዋ እንታይ ክኸውን ይኽእል ብዛዕባ እዚ ሃገራዊ ውድድር ቻምፒዮን ክለባት ኤርትራ ናይ ደቂ ተባዕትዮ ውድድር ፅባሕ ሰንበት ዝፍለም ኣነ መጀመርያ ነቲ ደጋፊ ነቲ ውድድር ከማምቆ ንሓቶ ብሓፂሩ ደገፉ ንክህብ ናብ ስታድየም ኣስመራ ንኽውሕዝ በዚ ይላበዎ ማለት እዩ ብዓብዪ ግን ኣብቲ ቃወማ ቅርፅን ክለባትን ግን ክስራሕ ዘሎ ብዙሕ ነገራት ኣሎ ማለት እዩ ኩለን ዞባታት ብሓፂሩ ኣብ ምሕያል ክለባት ክፃዕራ ክኽእል ኣለዎን ማለት እዩ ንሕና ብክለባት ደይንሳተፈሉ ነገር ኮ የለን ኣብ ናይ ዓለም ለኻ ውድድራት ማለት እዩ ከም ሓደ ኣጀንዳ ሒዝና ከዓ ንሰርሐሉ ኣለና ማለት እዩ ስለዚ ናይ ደቂ ኣንስትዮ ሓደ ፅቡቕ ስእሊ ሂብና ኣሎ ናይ ደቂ ተባዕትዮ ሓደ ፅቡቕ ስእሊ ሂበና ኣሎ ማለት እዩ ስለዚ እዚ ክሕይል እንድሕር ኮይኑ ኩላቶም መወልቲ ክለባት ከምዚ ሕይላ ክገብሩ ክኽእሉ ኣለዎም ማለት እዩ ካብ ፅጋዕተኝነት ከድሕንዎን ክኽእሉ ኣለዎ ማለት እዩ ነፍሰን ክኢላን ክንቀሳቐሳ ክሕእለዎም ክእላ ከምኡ እንድሕር ኮይኑ ሃገራዊ ፌደሬሽን እውን ንዓተን ብቐፃሊ መደብ ብምግባር ክሕይለን ይኽእል እዩ ማለት እዩ ስለዚ ንደገፍቲ ንመወልቲ ክለባት ከነመስግን ደሊ ንደገፍቲ ከነመስግን ደሊ ብሓፈሻ ነዚ ውድድር ዘካይዱ ዘሎም ኩሎም ኣካላት ማለት እዩ ካብ ቤት ፅሕፈት ሃገራዊ ፌደሬሽን ጀሚርካ ኮሚሽን ባህልን ስፖርትን ፌደሬሽን ዞባታት ብልቢ የመስግኖም እቲ ዕወት ናይ ውድድር ግዜ ክኸውን ከዓ ናተይ ምኞት እዩ ማለት እዩ ልዓል ዘለዎ ኣርእስቲ ኣዝዩ ገፊሑ ኣብ ካለ መዓልትታት ብዝተፈልየ ኣርእስቲ ክንረኸብ ተስፋ ከገብር ፕረዚደንት ሃገራዊ ፌደሬሽን ኩዕሶ እግሪ ኤርትራ ኣቶ ጳውሎስ ወልደ ሃይማኖት ስለ ግዜኻን ሓበሬታን ግን ሕጂ የመስግን ኣነ እውን ይቐኒየለይ ኣነ ብልቢ ዕድል ድሃብካናን ብሓፈሻ ኻቲ ናህና ናይ ኩዕሶ እግሪ ማሕበረሰብ ከዓ ካባና ዘድልዮ መሰረታዊ ሓበሬታ ሂብና ክንከውን ንኽእል ብልቢ ከዓ ንሚኒስትር ዜናን ነዚ ዕድል ዝሃቡና ከዓ ነመስግን ማለት እዩ
ክቡራትን ክቡራን ተኸታተልቲ መደብ ዘቶ ስፖርት ንሎሚ ኣርእስቲ ሒዝና ዝነበርና ነቲ ጽባሕ ሰንበት ዝፍልም ሃገራዊ ውድድር ቻምፒዮን ክለባት ደቂ ተባዕትዮ ኤርትራ ዝምልከት ምስ ፕረዚደንት ሃገራዊ ፌደሬሽን ኩዕሶ እግሪ ኤርትራ አቶ ጳውሎስ ወልደ ሃይማኖት ዝገበርናዮ ዘተ ኣብዚ ይዛዘም ስለምክታልኩም ነመስግን ሰላም ሃገራዊ ኮርፖሬሽን መድሕን ኤርትራ ኢንሹራንስ ከም ኣካል ናይቲ ዝህቦ ስሩዕ ናይ ህይወት መድሕን ንጥፈታቱ ኣብ ምምዕባል ዕቤት ስፖርት ሃገርና ኢሉ ካብ ዝሕውስ ዓመታት ኣውፂሩሎም እዚ ትካል ኣብ ዝሓለፉ ቀረባ ዓመታት ንምዕባልን ዕቤት ስፖርት ሃገርና ውሕስነት ክፈጥራ ዝኽኣላ ኣብ ዓውዲ ኣትሌቲክስን ኩዕሶ እግርን ክልተ ናይ ደቂ ኣንስትዮ ክለባት ክምስርት ክኢሉ እዩ በዚ ትካል እቲ ማሕደር ክለብ ኣትሌቲክስ ኢንሹራንስ ሓንቲ ካብተን ኣብ ስሩዕ ውድድራት ኣትሌቲክስ ዞባ ማእከል ብንጥፈት ዝዋስኣ ክለባት እያ እዛ ኣብ ወርሒ መጋቢት 2022 ብምትሕብባር ፌደሬሽን ኣትሌቲክስ ዞባ ማእከልን ሃገራዊ ኮርፖሬሽን መድሕን ኤርትራን ዝቆመት ጋንታ ኣብ ዝሓለፉ ቀረባ ዓመታት ንውልቀን ኮይነን ንሃገረን ዘስምያ ኣትሌታት ደቂ ኣንስትዮ ሓቂፋ ዘላ ጋንታ እያ ክለብ ኢንሹራንስ ብሓደ ካብ ምኩራት ኣሰልጠንቲ ኣትሌቲክስ ሃገርና ኣቶ ተኽሊት ገብረ ኢየሱስ እትዕለም ጋንታ እያ እዚ ኣሰልጣኒ ነዘን ኣብ ትሕቲኡ ተጠርኒፈን ዘለዋ ኣትሌታት ደቂ ኣንስትዮ ካብ ግራስሩት ኣትሒዙ ክምልምለን ዝጸንሓ ኣትሌታት እየን እዘን ኣብ ክለብ ኢንሹራንስ ዘለዋ ደቂ ኣንስትዮ ብንኣሽየን ደቂ 11 ዓመት 12 ዓመት 13 ዓመት ዘለዋ እየን ምሳይ ጀሚረን ካብ ህፃውንተን ጀሚረን ስጋብ ደረጃ ስጋብ ሲኒየር ዘለዋ ስጋብ ወረድታ እንደ ስጋብ 23 24 ዓመት ኣለዋና ዚን ግን ደቂ 12 13 ዓመት ዝጀመረን ካብ ግራስሩት ጀሚረን ያኒ ኣጀሚረን ካብ ግራስሩት ጀሚረها ስጋብ ደረጃ ዝኻ በሓደለና ማለት ነው ኣነ ናፍታ ክለብ ኢንሹራንስ ደ ሓድሽ ኣሰልጣን እንበር ኣሰልጣን ናብ ዞባ ማእከል ኮይነ ነዊሕ ሰሪሐ ቅድሚውን ሓያላት ኣትሌታት ነይሮም እዮም ካብ ግራስሩት ስለ ዝጀመርኩ ከኣነ እቲ ኣብቲ ምስልጣን ኣብቲ ጋንታ ወይ ኣብቲ ክለብ ብዙሕ ብድሆ ኣየጓነፈንን ማሲ ኣቀዲመት ብድሆ ድባል ኣብቲ ግራስሩት ኮላት ብድሆታት ሓሊፈየስ ናፍቲ ክለብ ምዃኑ ምስ በጻሕኳ ዳርጋ ጥጥሕ ኮይኑ ይጸኒሕኒ ክለብ ኣትሌቲክስ ኢንሹራንስ ካብቲ ብፍሉይ ትልሌሉ ኣብ ደቂ ኣንስትዮ ኣትሌታት መሰረት ጌራ ትሰርሕ ጋንታ ምዃና እዩ እዛ ጋንታ 10 ብሉፃትን ትስዋትን ኣትሌታት ዝሓቆፈት ኮይና ብመንገዲ ዘን ኣትሌታት ድማ ካብ 200 ሜትሮ ክሳብ 5000 ሜትሮ ኣብ ዘሎ ዝርግሐ ናይ ውድድር ትነጥፍ ኣብዛ ጋንታ ዘለዋ ኣትሌታት ኣብ ዝሓለፈ ቀረባ ዓመታት ኣብ ዓበይቲ መድረኻት ዓለምና ተወዳዲረን ልዑል ተመኩሮን ልምድን ዝደለባ ኣትሌታት እየን أقومنا إذا كانت 10 أتلتات يندلونا 10 أتلتات دكونسيون كلن حانتي ناي ميتين كلتا ميتين كلتا أتلتات ميتين كلتا ميتين نالونا كلتا أتلتات ناي 4 شومونتن نالونا كلتا أتلتات شومونتن شحن حموشن نالونا يجين 4 أتلتات كا أب شحن حموشن سكاب حموشش نالونا مالت على لا 10 أتلتات هاي ناي نابنت ميكال قبر ميكال كبري ناي احنا حموشن ناي 3000 اتلتيا اوريدي حجين هاجر وكيلان تنزانيا قشالا ابز استخايد ناي تايم تريال دحلفه سومنات بهاجر فدرشن تخايد تايم تريال كا توهيوا نبر ساعات هاريماس دبلص ساعات امزغيبات ركب مالتيو توسايت ميكال عقبايا كا تا 4 شومنتن بلص اتلتيا ساخان هاجرنا وكيلا ب 2022 ኣብ ታንዛኒያ ከይዳ በሃገር ደረጃ 5 ደረጃ ሒዛ ማለት እዩ ሰም ቀሳነት ፍሳየ ሳውን ናይ ኣብ ናይ ትሕቲ ዕድሚያ ገሻብቲ ግዜቲ 2022 ኣብ ናይ 200 ሜትሮ ተወዳዲራ ኣብኻ 5 ደረጃ ሒዛ ማለት ኣድያም ይሕደጎ ኣብ 1500 ተወዳዲራ 2022 ኣብ ታንዛኒያ ማለት እዩ እሳ ከዓ ብደረጃ 5 ወፅያ ሶሳኒት ሓይላ ኣብዚ ግዜ እዚ እንጁራላ ከባቢ
8 ወርሒ ክሳብ 9 ወርሒ ገይራላ ኣብ እንጆርያ ደላ ዛ ኣትሌት እዚኣ ዓብ ተስፋ ድገበርናላ ብክለብ ይኹን ብዞባ ይኹን ብሃገር ደረጃ ዓብ ተስፋ ተገይሩ ጠመተን ተገይሩላ ፀንሐት ኣትሌት እያ ኣብዚ ሰዓት እዚ ግን ከባቢ 9 ወርሒ ኣብ እንጆራላ እሳ ከዓ ኣብ 2022 ብዘና ቀዲመ ክገልፀን ዝፀናሑ ኣትሌታት 4 ካብ ክለን ኢንሹራንስ ገሸን ሃገር ወኪለን ኣብዛ ክለብ ዛ 4 ገሸን ሳራ ብዒት ኮይና ኣብ 5000 ሜትሮ ከዓ ተወዳዲራ ኣብ نحاس مدالية توصل أتيها مالتي. شمان شما هجران أسوي عماتي زين أب كل تشحن عسران كتن زجاجة أثلثاتين. دجنا أب كل تشحن عسران حادنون هو تشحن عسران حادن أب وورلد شامبيون كينيا استخايده. ثلاثة أثلثاتين ساتفنا ونوزكاب زكلب سنكا أديام يحدقو أسير ربابة سمهر مكونين. زين أثلثات زين أسير يبابة أب شمونت مئة توارادر كله أديام يحدقو أب شن حاموشن سمار مكونن كأب ثلاثة شح توارادير مالتهم أب كده شن عسر جعتن خا نيات تصفي أب كينيا استخايدنا إست أفريقيا توارادير مناي شن حاموشن مئة ثلاثة شح سلسيت بوموسا تشلمتنا حسم مدالية هنا كأوقع نقول يوز وورلد شامبيون دمت ساعات نكينا دمت جزء أمتيا ناب كينا تساتيفا بعالم درجة خا أبيوسكا أبشان حمش 200 متر خا تشعيد درجة حزة وتزازيما مالتي كاب كرميون بدحرين ولا كونا تصرته هنا جن أب إنشورانس كلام ساعته بزح نجارات أقواني فني ماشي صبوا نجارات عدلات رخيبة أب دنابور كو أمو كرمتي إنشورانس متهاوي زنبرة ناي باجت هون ناي قال دخلنا نجارات مورالا وحاجزات هاي نبرة ولا هم خلوا صبوا أخير نيرة أب إنشورانس ساعته خا زيادة وسيخ مالتي ساعاتي كعرجة كيلة مورالي حفك بال أبي تفليتني أمون قط عالي مريدة نيرة بس ما تأخو نابتنا بوركو بقعات نخملس عب ترى تساوي إنشورانس مالتي أو مساعتهوس بتاعم صبوا قاس كيرة دحر تعليم مورد كنيرة أب إنسان لا إنشورانس مهلاوة أب تحت فتاري صبوا حاجزات نيرو تعود كيرة مالتي زغلب كبزاتو بزح درجات بزح عواتات منا مزجبنا وعبينا المقشة عددها تركب ما استعواتات أو خلي متأكاي ناي كلابات كاجلس تزلها بزح عواتات ناي مقشة يكون ناي كلا عواتات ولا ما راح أجزاله أبزقان تخلط ترنف نابكينا مجمرتها مقشة مالتي ور شامبيون مالتي قتيلات تشعي سان كلتن تنزانيا جيش مالتي مجمرتها نابزقان مستطرنفنا بعد كم تقبلهم مجمرتها بفحشوكات بعدكي بمورال تقبلهم له زي بهم مسكنك بتصبوا تقبلهم له سكح جاب تصبوا علنا نابزقان تمطرنا في كل تشحن إسران حارن كينيا وورلد شامبيون شمون 100 متر وكيلها جري جيشانيره عندنا كل تشحن إسران 4 شن 500 متر أب روسيا تساتفنيره هاجراوي كوربوريشن مدحن إيرترا نزاني أتلتيكس غانتا تعود طلبو كل مدياوي أغلغلوتات كتركب لعود سعر مكتالن كم زقبر اليوم أصل تنتن أبالاتن نايزا غانتا زقلصوم وأبركوتو نايت تكال وين نايت كلب ولا قليسكا أي وداني قالجن كاب بحر بيشلفا جن تكال دقورة أبركوتو زين أتلتات زين ملو حكمنا اللون أب تكال لنا ملو حكمنا لنا جيمونا ولا نفط تكالنا وعلى جيمونا ويند سرحة شاورن كابزي أبزا ستاديوم سريحن زا ناي مجبنا وزا دحر ستاديومي أبخلوا ناي حدا رقدي تأكليا كيدنا بقى نمسن حسابا دومزن سرعيو مجبن سرعيو عرفتن ون سرعيو عد كثاتن بمولو تدل فاسيلتي سرعيو أبزو خونه ودرات انتلينا نعمنا تروح تلي أو روح وتهات ندحلو تقولين بترانسبورت ناتون جيرم يدوزنا نحنا قال ترانسبورت أين حتتينا قدمنا نحبرم ترانسبورتي بعلم يدولنا مالتي ولا حتى أنا كلاب إنشورانس ويتتكال دقبرلنا أبركتون أنا جليسة خودو أي كلني قال خافت قبلت أنا حقن أسيت بعبيو جيم اللون مجمن اللون شاورن اللون عتق اللون جيمون أبت اللون حكمنا مول حكمنا
جنرال كله حكمنا ونالون أنا نتتكال كم تزجبرلنا كمان أي كحسنين بحجي كحسخا تسفى جبر بعبي وانتم أولاد بورد دولون يكاتاتولون يام سرع مكتتاليهم دقورلنا ما يومون كاتسال مرارات دقورلنا يام أبغون ودرات ون سعبنا يام تتكال غيرلنا دول أبركتو عبيو بعبيها خمس جنيه في التقاع أب إنشورانس على هلا اختقر صدي تخيلن بر عابنا قرينا له بفلا أبدك أنستيو أثلاث أبدك أنستيو بسدرا يكون بنجارات بتمحبراوي تحد بالنا ينامش بتعمي ما أثلاث أبدك أنستيو مورال دقبره كنت قداء يبلان كنت نقف يبلان زعينوت نجارات هاللو أب دقبره ودلو بكامش بزي أقاطع مخمس قنوم مدلي فولي نجارات يم دقبرنا أبوزح نجارات كنودق أيدولين يوم كنهسيا أيدولين يوم ولا حميمنا كمان كسب حكمنا نقدر قالوا ناتهم حميمنا نتسقى موليلن نشجروا الأبنة يبلنا كله أبدو خلنا نجارات مجوع زين السنين إن شاء الله نسابنا تقبر لا عيب نجارات يا تقبر في اللي أبدك أن الشيخين كاتري خلها كم زي إزيل كحت قصد أي تغنيها كمان مرة بوزح نجارات يا تقبر ቀዳማይ ነገር ከምዚ ደቂ ኣንስትዮ ምዃና ሞራል የለና ሞራል ብጣዕሚ እዮም ዝገብሩልና ካብ ደሞዝና ጀሚሮ ዕጥቅና መግብና ኣብ ዘለና ፀወታ ክሪእና እዮም ዝመፁ እንደገና ርሑቕ ዝኾነ ፀወታት ኣለና ትራንስፖርት ከዓ ይገብሩልና እዮም ማለት እዩ ብጣዕሚ ብፅቡቅ እዮም ዝከታተሉና ከም ደቆም ኣይገድፉናን እዮም ኣብ ዝኾነ ፀወታ እዮም ዝከታተሉና ክንገሽ ከለና እንደገና ኣውደ ዓመት ክኾን ከሎ ይገብሩልና እዮም بزح حاجات ناي إنشورانس أبركتو ما عندي بزح أفتعد قطعات يخون أفتمج بالنا يخون أمورالهم يخون أبزخونة كل يخون زخونة مزيوم أجخون زخونة حاجات أبزلنا يخون من حكمنا يخون بزح نجارات يوم زحوق زنا زخونة نجار كن قد عيد لنا يوم زخونة نجار كاني أقول لنا ينزلوا كل جزء كا إنشورانس كلي إنشورانس بس تجبروا دلنا نجارات دخيمة خيبلت ولا خي تحللت بقول نجاراتها أو تيجي خيبرت يا توصلنا دلا نحنا تكالنا سوم تكالم تجور حساب ده لون نحنا خا العلاقة من خمان كنت تسمو ولا منا كلب إنشورانس أبسلستي كل عدمة ناي أتلتيكس مالته ناي يوز ناي جونيرن ناي سينيرن أتلتات زرنفت غانتام إذا كانت أبحث سير ناي سلس عمتات عمرها نشومون تكاب عسرت أبلاتا أب حقروت غانتا أتلتيكس إيرترام كتمرت زبقعت غانتام أبزن غانتا تأرني فندلو أتلتات ويابزا كلب تأرني فندلو أتلتات عسرت خوينن كم تقدم زغولو سكو كابزن عسرته تنشومونت أول هاجرات جانتا وكيلن هاجران وكيلن أبستفعل له هاجرات تواراديرن مدالية دمس أنا هاجرانين تنكلته بترين ديجش هذولوانا سنك أبو إنجورن قلملن برتن كالوت كابزن عسرته كنت شومونت أتلتات بلوزات بهاجر درجة خوينن كاب أبستفعل له هاجرات تواراديرن نهاجرن مدالية دمس أتلتاتين عدميان كاب يوجينر سينرنين سلسة كوتاي ورد حجي لو ما عمت حجي تمال تبقي سالة أن تنزانيا خيدا لحن تخاب عدن أبتناي تحت عدمه مالت
ሃገራዊ ፌደሬሽን ኣትሌቲክስ ኤርትራ ካብ ዝሓለፈ ቀረባ እዋናት ጀሚሩ ንናይ ትራክ ውድድራት ብግዜ ወይ ድማ ታይም ትራያል ክካየድ ዝተኣተዎ ኣሰራርሓ ኣትሌታት ዕቁር ዓቕመን ከውፅአን ጽቡቕ ሰዓት ክሃርማን ምኽኣልን ንሃገራዊ ፌደሬሽን ምስጋኑ ዝገለጸ ኣሰልጣኒ ተኽሊት ባህርያዊ ተፈጥሮ ደቂ ኣንስትዮን ኣብ ኣህጉራዊ ውድድራት ንደቂ ኣንስትዮ ዝወሃበን ኮታን ካብቲ ብተደጋጋሚ ከም ጋንታ ዘጋጥሞም ውድሆታት ምዃኑ እዩ ዝገልጽ هو حجي انت قال له ابتي ابزي بهاجر درجه صبوق قسقاسه صبوق معبالن ساعاتون ابتي زنبرو غزيون دا محياشا يخيدالو بزي منقدو انا هاجراو فدرشن كيمزغونكم ما يحلفني منياتو تي ابتو ودرات تيمترال بساعات سلوز غبرو دولو رينا دين فل ساعات يهارمالو هاجراو فدرشن تينكيم كمزغنم دلي كوم عينت بمتتاوم توساخي حج قربنا هنا انكفات دلنا اب دق انستي قرب بدهوتات አለውን ትብደሆ ብለካ ከለኹ خمس ዝድለ ዓብያንን እቲ ባህርያው ሎ ተወሳኺ ድበስሓ እንጅሮ ጓንፈና እዩ ዘሰይሙን ኣብታ ሃገራዊት ጋንታ ከምንረፃ ከለኹ ማዕረ ደቂ ተባዕትዮ ኣይምረፃንን ወንደይ ግዜ ተሰሪዞንን ማለት ደቂ ተባዕትዮ ድሕሪ 5 ኸደለው ደቂ አንስትዮ 5 ደይከዳሉ ምክንያት ዋይ ስለምንታይ እዩ ዘ ሓደ ዝልኮታ አካል زي كوينو دحري حمش غاب دق تبعتي ياخذلو دق انستي خلته وي سلسيم دغشون ازي افت معرنتون دق انستي قرب هسياس لزلوا زملكوت اكل نزي مامي قال فتح خمصالنا نغره مغدي كلاو ودل مالك حجي نحنا ابزي ودهوتات اتي فطيرنا يدلنا خلك خلخو الله بوزحات بلوصات اتلتات الله حجي حنتتان ماناجرات دي مركابن دغ وصين كوادادراي كالان حنت سالا توسخا ذاك لبنا يدق انستي بمخانا اب دق انستي زغوان فكا بدهوتات بطعمي كبيديو بطعمي يخبيت ባህርያዊ ሎ እቲ እንታይ ሽሙ ንብሎ እሱ ሕጂ 10 መዓልቲ ገብራ ኣብቲ ውሽጢ 10 መዓልቲ ከዓ ኮፊ እንድብላ ወላ ሓንቲ ከተስርሐና ይትኽእልኒ 10 መዓልቲ ሓንቲ ኣትሌት 10 መዓልቲ እንድሕሪ ኮፊ ኢላ ከዓ ኦልሬዲ ካብቲ ጌሙን ወፂ ኣላ መፂላ 10 መዓልቲ ዕሪፋውን ዳይሬክት ተኺልካ ኣብ ፕሮግራሙን ኣይተእትዋን ኢኻ ዝበዝሕ ግዜ ሕጂ ኣብ ከምኡ ይደጓንፈና ዝበዝሓ ሕጂ ንኣብነት ካብዘን 10 ድብለን ዘለኹተን 5 ኣትሌታት ኣብ እንጁሪ እየን ዘለዋ حجي تقند بودهات دغوان فنان انا اب انجري دغوان فنان متما ባህርያው ከዓ እስኻቲ አሰካፍን አሸጋርም ኮይኑ ምክንያቱ ባህርያው ተገብሮ ነገር የለን ጸጋዩ ጸጋና እግዚአብሔር ግን ስጋብ ንሓንሳብ ኣብ ሰሙን ኣብ ክልተ ሰሙን ድመጸናሉ ሕጂ ኣብቲ ካብቲ ጾወታ ካብቲ ጌም ይዛና በላኻ ሕጂ ትበኣካል ኣኡ ደሎ ዳይ ድፈልጦ እምበር እቲ ብደገ ደሎ ኮይኑ ካሊ ምስሊ ድበካና ዓኻ ዘንቆልዑ ተባላሽንዶ ከምዚ ኮይነን በቃዓተን ነከን ዝንዝን ይድመጸካ ስኻደለኻ ግን ባዕልኻ ክትፈልጦ ምክንያቱ ታይጓንፈናሎ እንታይ ሽግረ ጓንፈካ ወረድ ባዕልና ስለንፈልጦ ትቡድሆታት ዝኸፍ ዓብይ ቡድሆታት እሳን እዛ ደቂ ኣንስትዮ ማዕረ ደቂ ተባዕትዮ ደይመጋሸንን እዚ ንባዕለን እውን ደቂ ኣንስትዮ ተነቀፍቲ ስለዝኾነ ቀልጢፈንን ሞራልና ድትንከፋ تبدهاتك زعابي خاتي بهرياوي وسين عنا دشجرنا سجاب 10 معلتي 10 معلت علفن 10 معلت مسسر حنينكا عندنا اوش سومن كا خلا غزي حكمنا تخيت حكمنا ولا حنت قبر الكاني من سرع بوخا سرع مجمرها مشغا ناف نور دملس زو بدهات علنا دغنا تا مغشاون قصالي دقنستيوسي عابي اب عدناسي واحد دقنستيو لنا اينا خنبل صنيحنا سيلون علنا واحد لنا ندالنا ندحري امغشاتات كم دليان كاتوان كوص عندي كلا تقوينن مستمدق تبعتي معرتهم حواتن معره حوات ودات حوات دق تبعتي حواتن دحر غشا دحر ديك لا تقوينن ازي عاب بدهيو ኣብያተ ትምህርቲ ሃገርና ኣብ ዕብየትን ውሕስነትን ስፖርት ሃገርና ዝገብሮ ዘለዋ ኣበርክቶ በቐሊሉ ዝግመት ኣይኮነን ኣብዚ ግዜ ኣብ ዓለም ለኻዊ ውድድራት ስፖርት ስም ኤርትራ ከባቢሎም ዝርከቡ ስፖርታውያን ብኣብያተ ትምህርቲ ዝሓለፉ እዮም እዘን ኣብያተ ቤት ትምህርትታት ውሕስነትን ቀጻልነትን ስፖርት ሃገርና ንምርግጋጽ ኣብ ኩሉ ዓውድታት ስፖርት ዓመታዊ ዘይነጽፍ ፍርያት ስፖርታውያን ኣብ ምቕራብ ይርከባ ክለብ ኢንሹራንሱን ሓንቲ ካብተን ተጠቀምቲ ናይዚ ጸጋታት ዝኾነት ጋንታ እያ
حراي إذن أثلاث زين كم تقدم جليس الكاد صنعه بناشين كاب جراسروت تبجسان كاب أبيات تمرتينا خانم سن كاب أبيات تمرتي أب جينر كلها كاب أبيات تمرتي جوس جسناينا وي كابتي أبيات تمرتي سيحبنا أب أتلتيكس سرعة من ترينن جيران كأوخ أفتن دبلت أخان أفتن كلب دعتناينا نخيط نحنا بزيادة أفتي عدمين كابتي أشتو جميرنا نابزي درجة نمسح مالتي إذا أبستفلالي كل عدمين زركبا أتلتا ترنيفا زلا غانتا إنشورانس حدا كابت مستير عوتا أمونغو أبالاتا زل فقر المحزنة يوم إذا غانتا سدرا بيتاوي أكايدا كمتغتل دمايوم أبالاتنا إذا غانتا بقالاتهم زرقاقصوم انتاي كابنا أشياء بحنساب تترنيفن سلازا عبيا هم تقديم قبلك صنع خاو جراسروت سقاب زي درجة دلو سقاب دك 20 قلن عمد 20 4 20 تكون عمد ألوانا كجراسروت سلاد جمرة بهتس أو تنسلاد جمرة لك كم حادث سدرا كم حوات كم زاو حانت جزاء خون كاتا عبي لك خون خوينا سلازا عبيا أفقري بتعمي ديسيبلين اللون كابت زازي يوص أنين بتكلب دبلن زازين دخدا فقرها أنا نحدن تن عبيتي نتناقشوا أجهن أبدرجة دلنا ياخد بس حقت كلا لكن إذا ندحب حبان دخدا لك تناقشوا هذا سيم نتن عبيت خاخم عبيت حواتن دخبر إني دخدا أنا بتعمي عدلني كم زعنت فقرن سنيت دلونا أثلثات بوزح انتشم يكونانين توساق خا أنا كابزخون أثلثات كابزخون جانتات دمس أي قبلني بعلي دفرقون أباينا يجانتاي حد عينت ديسيبلين حزن خا عبيا خا حنت تشوم خالتنا كرمي مطرنافنا بحسابنا نينا تعمي شكرناتات بسنة ساعة متأويات أكايدان مفعصو هنا جانت اللوان بتعم مصبو درجة حادث فاميلي حادث دراينا درجة أي تجايشنا كم تنفولت سبعة يوم صنيحهم نايكو عشرة أثلاثات جانتانا خاب حساب سدنا برناتنا عسرته كاب جانتا ليكونس أب حدث ده أب جزاء أتي مالك أي تجايش كنا بنشانس كاب دات السلطاني نايزا غانتا أتو تخليد جبر يسوس ناب درجة عدمين وريدو زالينن زمخرنن بمخانو زن أتلتات قابل عليو لعل كبرن فقرن كم زلوانين زقلت عام ترى السلطان تعمل فيه تخليد مجمرتا السلطان يكون محزاناي كم كله أبونا دعنا صني لي سمعنا هم محزانة أين عقلناني كم محازوت كوفي لو إن هند لنا صبوا أبركت الله بعبيو كم مسجون دلها سلطانينا تخليد كم سلطان ديكونس كم أبون ودن حساب أبدرجنا أريدو كم حزانة كم حونا يدخيد أبتنا ينأشوا بلا أشوا أمني عبيت بني عبيتي لا تقع عزة دخيد سلطاني إذا نقرأت زين الخبز صح عبتها راست تصوتي بقى قصول له خبل دل معها لزقاطام غانتاي اب غانتانا فولي فقرلو كم غانت غانتا ليكوناس كم حواتنا بقى اذا نغرات زقصل كلا ودل اب غانتانا ولا قصيلنا سلطاننا تخليت زغبرنا كل يكون حاجات يكون كم تنياز ولتو كم حاونا كم حزانا كم كل نغرات كل مثل زم خرنا افت درجاتنا وريد سلنا كل نغر زغبرنا طعمهم مسكون يفوت السلطاني تخليد جبر يوسوس عودي أتلتيكس عبباجة زحتت كمخان متن بزي غانتا بول كنزنت فادك أنستيو أتلتات نتي بتعود زحتت كل مداياوي حطوطات كملساك بيت كمخان العالم بيستخال متن أب كلابات ترنيفن اتموياز طلبو حاجزات كرخبا تمحسينهم ولا حنت أي رخبني كلب أتي خان كلب ديبل كان ولا حنت در رخب نجار يقولون كلب مالت حدا رنافة وي أب حدا جزات
ሓንቲ ስድራ ማለት እያ ክለብ ክንተልና ስድራ ማለት እያ ኣብ ሓንቲ ስድራ ኣብ ሓንቲ መኣዲ ተጠርኒፍካ ትኸይድ ማለት እዩ ክለብ ከዓ ልክዕ ከምኡ ንሕና ክለብ ዘይብልና ከለና ፅጉማት ነረን ዕጥቂ ዘይብልን ነረን ኣና መግቢ እውን ከምኡ እውን ዘይብልን ነረን ከምቲ ማሕበራዊ ህይወት ኩሉ ዘጓንፈን ሕጂ ግን ኣብ ክለበን ኣትየን ኩሉ ዘድሊ ወፃኢታት ፋሲሊቲ ሙሉእ ፋሲሊቲ ክለብ ስለ ትሽፍነለን ሕጂ ብዛዕባ ዕጥቀን ብዛዕባ መግበን ብዛዕባ ካልእ ማለት ኣይሽገራን እየን ጥራይ ብዛዕባ ትትሬይነን ከመይ ገይረን ዕውታት ኮይነን ዞባ ካብ ዞባ ሃገር ካብ ሃገር ከዓ ከመይ ኣብ መሳሃጉር ተወዲረን ከመይ ገይረን ባንዴራ ሃገረን ወይ ሽም ሃገረን የስሚያ ጥራይ ትዕላመን ሕጂ ምክንያቱ ክለብ ተሊካ ከም ዝኽብሎ ፀናሕ ርጉእ ኢኻ ቁሱን ኢኻ ብዛዕባ ትሬኒንካ ጥራይካ ትኸይድ ክለብ ተዘይብልካ ግን ብዛዕባ ትበልዖ ብዛዕባ ዓጥቅታትካ ብዛዕባ ካልእ ማልእ ማሕበራዊ ህይወትካ ኢኻ ትነድድ እዚአን ግን ዋላ ሓንቲ ፍልልይ ዋላ ሓንቲ ደራኸቡን የብሉን ምስቲ ክለብ ደለካን ደይብልካን ደራኸብ የብሉን ክለብ ማለት ስድራ ማለት ሙሉእ ረብሓታት ኣለዎ ሓደ ሰብ ውልቂ ኣትሌት ኮይኑ ክፃወት ከሎን ኣብ ክለብ ኣትዩ ተጠርኒፉ ክወዳደር ከሎን ብዙሕ ፍልያት ኣሎ ኣትሊስት ዋላ ናይ ዕጥቂ ነገራት ኣሎ ድግበረልካ ነገራት ኣብ ጋንታ ደየለ ሰብ ብዘይ ዕጥቂ ክጎይ ከሎ እቲ ዕጥቂ ዘሎ ሰብ ንባዕሉ ሞራል ኣለዎ ፍርቂ ሞራል ንፀወታ ክኣቱ ከሎ ሓድሽ ዕጥቅታት ገይሩ ክኣቱ ከሎ እቲ ኣብ ጋንታ ደየለ ብዝነበሩ ፀወታታት ክኣቱ ከሎ ዕጥቅታት ክገብር ከሎ እዚ ይፈላለዩ ዋላ ኣብ ሓደ ብቕዓት ሃሉ ብዕጥቅኻ ጥራዩ ከምዚ ፍርቂ ሞራል ኣብቲ ዝገብርዎ ዕጥቅታት ይኹን ነገራት ብዙሕ ዘለካ ኣብ ክለብ ደየለ ሰብ ትሬን ሰሪሑ ንገዝኡ እታ ደላ ኣብ ገዛኻ ኢኻ ትረኽባ ብመጠኑ ንእሽተይ ዋላ ኣብታ ክለብ ትረኽባ ነገር ትሕግዘካ እያ ትብላዕ ኣብ ዕጥቅኻ ይኹን ኣብ ምግብኻ ኣብቲ ትገብሮ ብዙሕ ነገራት ሓገዛይ ዋላ እቲ ሞቲቬት ዝገብሩካ ሰባቶም ንባዕሎም ክለብ ኣላት እንትብለሉ መንገድታት እንድሕር ኣሎ ኮይኑስ ምሻሉ ትልዕል ኢኻ ካብቲ ክለብ ደይብሉ ሰብ እቲ ክለብ ምህላው ንባዕሉ ዓብ ነገር እዩ ኢንሹራንስ ብምጥራፍና ማራ ሓገዝ ኣለዎ ማራ ከዓ ክስታይ ኣለዎ ምክንያቱ ምስቲ ወልቂ ዝወዳደር ከተብሎ ይትኽእልና ናይ ዕጥቅታት ይኹን ናይ ምግብና ይኹን ካልእ ትረፍ ወላ ነብስኻ ተሓፂብካ በሊዕኻ ገለ ትኸዶ ኢኻ ኣብ ውድድር ክትኣቱ ከለኻ ይኹን ገለ ይኹን ኩሉ ዕጥቅታትካ ገለ ሙሉእ ይኸውን ወላ እቲ ርእስኻ ይሕደስ እዩ ዝኾነ ዕጥቅታት ሓድሽ ጌርካ ክትኣቱ ከለኻ ይኹን ወላ እቲ ሞራል ንባዕሉ ኣብ ጉያ ስጋዕ ዘለኻ ሞራል ንባዕሉ ፍርቂ ሓይሊ ይዳርጋ ኣሰልጣኒ ተኽሊት ኣብ ዓለም ለኻዊ ውድድራት ተወዳደርትን ዕውታትን ኣትሌታት ንኽፈርዩ ተራን ኣገዳስነትን ኣሰልጣኒ ልዑል ምዃኑ ብምብራህ ይኹን እምበር ናይ ኣትሌቲክስ ኣሰልጠንቲ ዘለዎም ናይ ትምህርትን ስልጠናን ዕድላት ኣዝዩ ድሩጥ ብምዃኑ ሒዞም ኣብ ዘለዉ ናይ ኣሰልጠንቲ ልቸንሳ ዕውታትን ተወዳደርትን ኣትሌታት ከፍርዩ እቲ ዓውዲ ዝጠልቦ ናይ ስልጠና ዕድላት ክዋደድ ተላብዩ ብዙሓት ኣትሌታት ኣለዉ ናብዚ ሃገር ብሃገር ደረጃ ብዙሓት ንፉዓት ኣሰልጠንቲ እውን ኣለዉ ኩሉ ኣብዚ ዘሎ ኣሰልጣኒ ብቑዕ እዩ ንፉዕ እዩ ሓንቲ ባይታ ይረኸበን ባይታ ናይ ትምህርቲ ዕድል ክፍጠረሉ ዝኽእል ኣለዎ ንሕና ከም ኣብነት ኣነ ሌቨል 1 ይወሲደ ሌቨል 1 ሒዝየ ዘሰልጥን ዘለኹ ስቲል ስጋብ ሕጂ ብሌቨል 1 ጥራይ ኣበይ ደረጃ ንሃገር ወይ ብሃገር ደረጃ እንታይ ከስርሕ እንታይ ከፍሪ ይኽእል ኣነ حرام أبزد هوارادورو كوارادور دوارادورو خفري خل بعلم درجة كوارادورو كنفرن دحر خوينا نحن نعبد دحر خوينا ناي تمرت عدل كوهابنا خل الله تسأل كورسات ولا كراش كورس ديو ولا تدلو ليفلنا دينا خنعبيو أبزي تسألي كوهابنا خل الله يوم صحت مسؤولنا ما هجرافو درشن جن نتنعنا كعبنا ليفلات كا توسخي تتبونا نيرم نحن حبيرنا تنبو نفعت أسلت أنتلو بزحت نفعت أسلت أنتلو نتوجنا توسخها كلبات كعبيا خلا اللون كبزحنا خلا اللون كلبات وسنات كلبات رايد يكون نحزن تاشمو دخونا كلبات كبزحان كعبيا خلا اللون كلبات ندحر عبيا ندحر بزحان كأتورا درنت كوينون كأبولوس أتلتات كتفرت خل نقرأ ما قدي زي أهل لو أقبرنا ናይ ፈለማን ቀዳማይን ኣሰልጣኒ ናይ ዛጋንታ ዝኾነ ተኽሊት ገብረ ኢየሱስ ኣብ ቀጻሊ ኣብ ክለቡ ተግባራዊ ኮይኑ ክሪኦ ዝደሊ መደባት እንታይ ምዃኑ ምስ ተወከስናዮ ወሕጂ ጠመተ ብዙሕ ጠመተ እንዲኻ ትገብር ንሕና ሕጂ እንታይ መደብ ኣለና ኣነ ከም ሰልጣኒ መጠን ኣብዘን ኣትሌታት ኣለዋና እተን እንጁርድ ዝኾና ኣለዋና ሕጂ መተካእታ ንኣሽቱ እውን ሕጂ እዚኦም ኦረዲ ናብ ሲነር ዝኾና እንዳኸዳ ስለ ዝኸዳ ዘለዋ
متكات خاب جراسروت نمص لنا تكات نعان مالتي زعب مدب كم مدب حزي له خانه كال بحجي عاب تسفى نقبر زح أنت أتلت كيداتنا دل حجين تنزانيا خيدالا أنا أبزي كون كريا أفتي وورلد شامبيون أولمبيك تساتفيت نقط كون تسفى قبر مهنيات بقعتها نبغى وش تخلط عمتها خمسة عينة بقعة وتسيتنا أمتيا أنا خاف على درجة نخط بس حق تسفى قبر حجي خم سلت أنا متن أنا كل زغون سلت أنا دسورح مالتي أولمبيك وورلد شامبيون يعني تسرح أولمبيك وورلد شامبيون صورحة خا أملاخ ندحر حق جزنا خا I hope تسفى نقبر قبل على درجة هنمسح مالتي أبلات أتلتيكس كلب إنشورانسون تكال هجراوي كوربوريشن مدحن إيرترام نزجبر لهن أبركتو بعوتات خحسوا مخانن قال بمقتاوين مسانا زنبرن جزء زازيمان. هو أبزوانا بوح نجارات اليوم تقول فلولو كابانا تصبي وحنت نجار عوتن حقوسناتنا نمدلي ولا بزح باجت توصو مورالا ونجارات انتهاونا كابانا دلي وطعنا عوتني بزي مش نفسي كي بقوكو عود كان صوار قال لي ادل نزاغانتا انشورانس شمي اصوعي شم هاجري مجمريا بشمكا دحبزو باخا بكلابكات نالكا اندها شمي اصوعي شم هاجري او وكيل بقى مش ارئا نايتا غانتا خون يدلي املاح حجزن كخوني كمصي كمال سناتاسي عوتناتي اندي عوتا ورق خمسه اكي تماتا اخو مالتي كوايسي بوزح نجارات تصبيع كهباي بموصل نكلب إنشورانس يعني لنا ما تكون كحسوكم بعوتنا قبل بموصل نعسلطاني تهليت سيراكمون نس درابيتي نخلهم سدرابيتي كمسكن فوت تترفنا مدب كواخب سبورتيا كتكون أبناء لهم تحستو كخبنا كون قربنا زولنا قريم تصواتي كعس قري نفسيهر برخد زميكيلي كون مسارحتنا إفريم وكونن زدالو مدب كتيلو كقربيو نامو لتحستو نبر كل شيء نزح زياس مسطة فيها خبله نبرخت كم مسطة حسكات طفيها خات ولا تقلنا برخت بسلسة بربعة خات هذا قمت على فيزيكال اللي كل اللي بتعتقد كايزوت جنسي ذكرني برخت مدرتور زمات أولو غبي تبي زمات أولوس نا إثيوبيا تقدر ما جاوا سيدا متأبس أبدو سمعت برخت تم ديفنس تم نا إثيوبيا بيرا ديفنس لكذا لغة نزيهم كلهم كم يجروا بعد درجة ولا يزنوروا نزيهم كم يجر حفا بلا تحوسين الناس حفا بلا أنا بأفلو بي كابسولس تيوم كم يجر نقول لهم بتخوه موت نبغى ترى شكل يزتوا حجنا يبرخت جاي متعب لك يوانس برتو عندي أنا يوانس فاستي يقولوا برتو يوانس جن أيكم برخت أنا أبتي هواتي كابزوم من هجرنا زرع هو ما تكعتي كم برخت زي ميكيل رياء فلتن هزبسي نستاديوم نايتناي ميدا نبزخون خطوات تخدغلو تهزبس نبرخت كريلي زاتنير ولا بسالة سامسين يخمن توم طرب مولهم نبرخت كريلي ما تنير تساعيرهم سي نقع السجول توم بري كالي ولا حنتي نزارو يبلنا نيلم تبقى يرمي مفانيم كابتا أنا زركب كله توم شعو زنورو حلفتي قوياني روم دابل باس تقابل كام حلاف فولتو
جولد ما سكور جبرو كم برخات جن 4-5 سب أشكيهم تحلف سب أي نبران أبي إرتراس نقصنا يكون حسون بالكم بلج إلهم زدمكو كواخبت سبورتاويان صحتيهم زركبوم كابسر التهانيس أن تخلع زخدو خاء وحدات يكونون قدناتات أسمران أبعت تمرتن ميداتات كعس أجر إيرتران حيالة تذكرتي سبورتنياتات ينافرين بوقلهم زد أفقون تأتيعهم زعنبابون ما أليا يبلومن إتهم كابز تحت نابزل على درجة بحيال سعر نسنا مقبارن زبسعوخا وترو تذكرتي قانون أب كل بوتا بدمعنت كساوتي خقل بمنبارو فولي بلج آنيروهم بزونو زنبرة أكلاوي بقعتن حالن كاي قمتن تطقيمو لعلم زانو زليلو برؤس جيو شوتو كمزجب كتوي سجماي نبرن نتخلاخل تأنصار قانتو بتملكة اللي عطاليلو بمحلاف بلوساتن تذكرتن شوتوتات بممزجاب نكلو إلبا بركز زبالوانا شوكا جزما كيليوم معباي حاويو نتي أبكلا بوليسن هاجراويت كانتا إيرتران ورك أو جزية زحلفة بروفيشنال تساواتاي نفسي هري وهان زميكيل مزاجبت كعس أجر هاجرنا مس التجنسل سمو أبكلمي توقيرو ترخبون دقفت كلب إلبا ناي كل جزية زبالة ساعات قعي إن أولو كساب لي تلومي يذكروه لنفسي هر برخة زميكيل برخة زي ميكائيل أبشحن تشعتن مئتن سوسان حموشتن أبسمرا كبابي ماي تمناي توليدون كاب جزيه تسأنونوتو أتحزو أبيت مرتي كعصونا تسأوت عبيم تسأني حون نخال أي درجة بيت مرت أسمر حفشاو وكيلو بلوت تسأوتا كرئي مسبقع أبتشعوان نايم محرارات تسأوتاتاتي كايد بمنبارو نجازاوتو كأبالي بارو تشعت توكيلو كتسأوت حريم كوينون كم تتثبيت استقبرلو أفال ماي عمتا وددر نمم حدارو وانجا بمعتار أمسائي قلت أمر كرئي مخانو أعنت أفكرت كعس أجري كانيم جمامرو تمرتن فنيرو أقلي كارتشريد وسنيرو دحريجن نابكعسو تمرتو وديو ولا عنتي كعسو خاني مس ماي تمناي يمانا كحتا ياچا اندا سلطنو من ماي تمناي ممبر أبرها ممبر تجاي أبرها وينهم برتعت كانتا جيروما بقبلي بولات مرا صوتا نيرو أم شرشمس 35 بس يوم 35 خان داتوري هجيتم طور بمولو أم ما يتمنى نبرخت كنري نايلوم سين أبت استاديوم ناي 35 بس يوم أو خاني صبغ تصايتهم ماريوم شامبيونا خوينهم نما يتمنى يمسيهم من المات أنا أبزا درجة بس حد وله نغمسح نبى حكي حدا كابتي معايا كم درجة نغمس عز جبرني كم بعد برخ زميكيل كمون زي خبابي زي كلت سلسلة قدنا كرامراي نبهل سوا عنيرو أبزز نور تصاوتات نبى حكي قول ساعتن حيلات تصاوتات نيرهم نعتاتهم نخنا ركب نعتات كماتهم نهون كون بزح زعرنا له زدخمنا له لنا بعلفي نيبرخت كمزيل كاف تقول صهمان كبيريو كاب بارتش عتت بهال قبلي نابدو علي كومون ناب إلبا كل زجبرو زنبرة مكساس كل زجبرو نبرة كعسو أجر أبوركتو نعون دار أنا هنا كعسو أجر خمسات كيلنا نالوات ناشريارنا هنكون نغل في علمه بزح ناشرون كون أي نغل لنا جن أبتي برخد صعطولو زنبرة جيزي كومون كم بعل محري تمرات تفرع بعشاقر بهالو نعتاتهم نار أنا نبز 5 درجة نخن بصح حدا خبط زجبرناي برخد زي ميكيل كابتي وترو كل جيزي زير الساعة أب لبنا ناتو زجبرو أبركتو كوسا أجري زير الساعة تاريخي زلومو لا تاريخ حزنا أنا أب درجة زي بصحنا انتقونا نمم حدارو أبصبو درجة مسبصحة
ሽልማትና ተጸበየ በንጻሩ ሓሲብዎ ዘይፈልጥን ኣብ እምርኡ ዘይነበረን መጽዋዕታ ወረቐት ተቐበለ ከምቲ ምስጋና ኣድግስ ርግሒት ኢሉ ዝተመሰለ መጽዋዕታ ናይ ብሄራዊ ውትድርና ወረቐት ተዋህበ በረኸት ሕርቃኑ ክጻወር ኣይከኣለን ኣቐዲሙ ወዲ ገዛውቱን መጻውቱን ዝነበረን ናይ ብሄራዊ ውትድርና መጽዋዕታ ምስ መጾ ብዘይልቡ ሓጺልዩ ጠፊኡ በረኸቱን ዕጫናይ ዓርኩ ኣብኡ ከይድገም ሰገአም እንተኾነ ነብሶም ይመሓር ሓላፊ ጋንታ ኤሌክትሪክ ዝነበሩ ነፍሲሄራቶ ቀለታ ኣስፋሃ ናብ ምምሕዳር መጺኦም በረኸት ንጋንታ ኤሌክትሪክ ኣገዳሲ ተጻዋታይ ምዃኑን ካብ ዝሓሊፉን ሃገራዊት ጋንታ ኢትዮጵያ ከጻውት ዝኽእል ዓቕምን ክእለትን ዘለዎ ኣዝዩ ኣገዳሲ ተጻዋታይ ስለ ዝኾነ ምሳና ክጻወት ኣፍቅዱልና ኢሎም ንሓለፍቲ ናይቲ ምምሕዳር ሓበሩሉ ድሕሪ ቁሩብ ግዜ ከዓ ምምሕዳሩ ነቲ ዝቐረበ ሕቶ ሓንጎፋ ኢሎም ተቐበልዎ በረኸት ድማ ካብቲ ዝነበሮ ከቢድ ጭንቀት ተገላጊሉ መስተርወት ረኸበ ከም ዝፍለጥ በረኸት ድሕሪ ናይ ኣብያተ ትምህርትታትን ናይ ምምሕዳራትን ዝተጻወተላ ናይ ፈለማ ጋንትኡ ደጓዓልያ ነይራ ኣብ ክለብ ደጓዓሊ ብዘርኣዮ ብሉፅ ብቕዓትዩ ብኣካየት ክለብ ኤልፓ ናብታ ጋንታ ተሰጋጊሩ ናይ ምምሕዳራት ግጥማት ቀጻልን ዘየቋርፅን ብምንባሩ ድሕሪ መጽዋዕታ ናይ ብሄራዊ ውትድርና ዝኾነት ምምሕዳር ክልተ ተጻወቲ ካብ ዓበይቲ ጋንታታት ከተሰልፍ ይፍቀዳ ስለ ዝነበረ ከም እንደገና ንቐቤልኡ ንኽጻወት ብሓለፍቲ እታ ቀቤለ መጽዋዕታ ቀረበሉ እንተኾነ በረኸት ዕጭ ሓንፎፍ ኪሉ መለሰም እዚ ክኸውን በረኸት ምስ ጋንታ ኤሌክትሪክ ተጸንቢሩሉ ዝነበረ ግዜ እዩ ኣብቲ እዋን ክለብ ኤሌክትሪክ ከም ጋንታ ዓባይን ተፈራሒትን ብምንባራ ሓለፍቲ ናይቲ ምምሕዳር ብሓይሊ ከገድድዎ ትብዓት ሰኣኑ كل جزء أتو قلة أسفا مجمرة آخر مسجون ربوي قلة أسفا كل جزء عين جانتا زخنا نفع تتصاعد تري نجاب جانتا نمسع الحرايب لني البرخت كعشعون إحنا قدمنا أتيناس راح جميرنا لأن أنا هجيب 8 كلتن مودعتا 8 سلستنا مجمرة جميرة برخت شعون ب 8 حمشتني تمسعنا له نسأل يسيف سيفي خاب زولا برخت كا خاب دقعلي جي برخت سي أقدمنا ونريوس لازم برنامج تنقانتات كله حيال نفوع تتصاعتكم مخان مثلا نبقى أنت نام حواس خازينات حبسنا علتي أو مساعته خطر إذا يكون يري نيرة مالسي مش على كذا قد بقى يحارم حدا صوتها تري نيرة قموتون تي زجبروز نبرة أبصوتها خؤس أجري سبزس تأمر كسرح ولا بالنيرة الحر أبغى أنت أنا بقى يحارم مسمى أخا برغات نقول سود الله يزعج أطفا سب سلست 4 سب أتاليلو زعتو أبغى أنت أنا دماني كندي وانا شو هم نوسد غيرنا بزح قولات يزعتو نيرو دحارون ጨኒ ቁና ኣብ ተርሲን ኣነ ምስተሃረምኩ እሱ ኣሴ በረኸት ካብ ቅድሚት ንድሕሪ ተመሊሱ ተኣምር ሰሪሑ ተርሲን ኮይኑሲ ብዙሕ ታሪክ ሰሪሑ ሕጂ በረኸት ኣብቲ ግዜቲ ከምዛ ኣነ ዝረአየኒ ሓላፋይ ጥራይ እንዲፃወት ነይሩ ምጨነቐና ግን ነዊሕ ተባሂሉ ሽዑ ብስለት ናይቶም ኣሰልጠንቲ ኣነ ክስታይ ገብሮ ዝኽእል ንድሕሪ ተመሊሱ ተኣምር ኣርእዩና ሕጂ በረኸት ብጣዕሚ ንፉዕ ተፃወታ እዩ نجانتنا خاني سماي كم تسقل زجبرة خا برختيو حد أوان برخت مسكانتو البال من مدك جبر نامني اشتيتش شورو أبز أطول أوانيم من محدار ما يتمناي بس من محدار إنباقيلانو كتتصاوت أنا حتوم برخت كامناي من محدارو تصاوتاتات دحر مقلايو أبتا غانتا بزح حقوافي فتيروم دقفتن نبرتن نايتام محدار نبرخت مسرعيو كلهم بحوار برختنا عنا رأي نتم حلفتنا يكبيلا أيتر بمبال لما نوام برخت كم قالهم صوتا كودا 10 دقائق مستقفو نام ميدا تغيرو أتوام نوح كيت أنا حدما نحمشت تتصاوتن حلاول الداتن بوحلول الجبابات تاليلو بمحلاف بالاستشاطة بمزقاب نمم محدارو نربع في السامكم التحلف جبرام شعو قديم سبورتنيا نفسي هرسيون براقي برخت أنا بوزحت تصاوتي زفلت كما خاقن ريئي أي فلتني
بلسك كابخا بوزحينا نتصبمو أملاخ عدبن تعناني هابكا إلهم مرة قوام سب حجي قولوا اللوك سب نحر برأس نهارم كوين بأقر خبود لخيل بأقر نحر بالكوين خابر رأس خبود لخيل برخت كلي برأس تبلكا رأس حيال سكورنا مقبار دريبلين تبلكا قعصو قلتا سلس حليفنا مخات تساقامات ديبولو أقافلو بستوك قبر تساقام زيبولو يمان تساقام كهرم تساقام ديبولو كله استعدلي برخت فولي أنا حجي زخون السب ولا نحنا تتصاوتينا قلب أقر دحانكم كون كلنا برأس خبود لنا غير برخت قل والحنت نقر زي قدلو بلوص تتصاوتاي ياخذ له زغل ببرخت برخت كاب كله زحقسو نجر انت دعنيرو نكم بعلشي بولينن ويون ميلوتن زأمسلا غانتاتات مسعر زي كونس نواليا ويدما كاب إثيوبيا نزمت أكلوات مسعريو أزي بحتاز فترلو زنبرم واليا مالت نيهولتنيا أبيتاو سراويت غانتا يعنيرام نيواليان إلبان قطم كم قطم درقن شعبياني أتصر بمنبارو استيريوم أسمرا كاب صلالات حسكا بملؤونا يواقع كي ترفه كاب ساعت نساعت بأشح زقطر أفكار سبورتيو زقوبا نيروم حرب سقلت معالتيوم ساعت كلتا دحر قطري إلبام سواليا صوتانا برام اتي أبلع الواليا فوليت سلقن قرحنتن زنوارو ونام تتصاواتاي والا قوا يصوم انبر سناي نخيسة فولي زخونة صوتا بمرأي نواليا سعرنا كم انوات نفسي ينقرن اللو بمبال نمتا عبتون دق غزاوتون تزعربا انت خوانا قلا دق غزاوتو حتى برخت سمكا كلخا بلوهم انت خوانا نسو امونوني لومي قلا عينت صوتا كتصاوتين نماني لو أملاك حق زنيو بمبال نامير أتوا كم تأقدمو زبالو دما كلتا بلوس أشوطوطات بمزقاب نقانتو عوض كجزمان كلو بنس آرو ندقفت كلوالي أغنا كابا سعرت تقول بيبوم نعدم كم زملسو قبرام كلتا قول مزقبي أولي أخل جزيه سكور قبري برخت أبتعلتي أون لكعتي سكوراز قورو 50 تزي والقخا مسوالي مبزحة جزيه نحنا انتاي نيرونا هل خنيرنا نسهم سعيرهم يفلتنا كسعرنا يوم زموزو نحنا كل جزء نسعر مالتي شعبية كانت تا نبعلا ندعي تا شعبية تبل تخوب دم دي أخوينا بربقات كلهم عجي تي أتصاوتو أمسي وندوي خمان يوم تصاوتكم بينا بتسكور مقبارات خال تي دحريت متهل لا تزيكون مقبار تحج بحيل خسعرها ندلا يسوي حاسيم نيرو مر بسرعة ديسيبلين حيزهم بقول بقصعوا مخالكم أجي أبتأ وأنت أبرخت كل التقول مزجي ولا زي برخت سكور زقبر قال لك أنت تات زي ناي برخت سي من البات سكور زقبر وخمان أمن يجير وقلت سيدنا قركاي وزي سكوراتي زقبر برخت الحلف برأسي حفيلو فليلو خارمن كل خاصاتي بالتعمي زدنا أنا أحد وانس مس أدليس ندات صادنا كنز بلوسينا نركمو أنا نتفرن بحنساب تطويلنا نيرنا حاجة أنا وصل مسوس أخلو برخت نتفرى سوري بقى قيد كروز جور كل حف في اللي زقتوا كمزي فليز بالكابتوم صلاة أماتي حف مسبلخ أخا ولا قلب سئلتات مرأة بتعميز في الله تفلي زقتوا أقول أنا يرسعني كمون بتشبولين خم عينتنا أزيرو سعرنا له كم أتي أجي برخت حجي كابت بزحي يقول توصي تي ترسع حدا جزيه بر بتعمي برغت كم بعد برغت كلا جزيه هم اليوم دينا قال بزحي فني يعني كاب كعسو عالم كجمير كسجاب سجدف كياسي انتي يحب سكة أبتسرحت الزرع كيف على الغات انتي يحب سكة إلو أبزي تحت تقول جزيه أنا زخونة كلب تكون بهاجر درجة كاب أديس أبابا تكون كاب غوندر ولا كاب تجراي بكلاب أخونا ولا بترني فم بفلا هاجر ينيرو يمسا شوت كي تقولن سلزيت ملس أحجوسي وسني يقولون زمتت كاب نيوسي قدنت ناتو قول تعيمات ملس
ኣብ ካልእ ተመሳሳሊ ግጥም ዋልያ ምስ ኤልፓ እናተፃወተት በረኸት ተቐዲሙ ኣብ ብርኩ ብዘጋጠሞ መጉዳእቲ ምስ ህዝቡ ኮይኑ ነቲ ፀወታ ክከታተሎ ተገዲዱ ክለባት ኤልፓን ዋልያን ምዱብ ፀወተአን ባዶ ብባዶ ስለ ዝፈፀማ ናብ መፈላለዪ ፍጹም ቀላዕ ኣምርሓም እንተኾነ ኣብቲ ግጥም ኤልፓ ስዒራን ከላ ኤርትራዊ ማእከላይ ዳኛ በርሀ ገብረ ማርያም ፍጹም ቀላዕ ስቕ ኢሉ ከም ዝቕፅል ገበረ ሚካኤል ቡኛ ንሕና ስዒርናን ከለና ንምንታይ ፀወታ ስቕ ኢልካ ተቐፅሎ ኣለኻ ኢሉ ንማእከላይ ዳኛ በርሀ ገብረ ማርያም ብነድሪ ተዛረቦም እንተኾነ ካብ ትፅቢት ወፃኢ ማእከላይ ዳኛ በርሀ ገብረ ማርያም ኤልፓ ስዒራ ኢለ ነዚ ግጥም እንተ ደኣ ዓፅዮ ኩሉ ኣብዚ ሜዳ ዘሎ ደጋፊ ድራር ጠያይት ክኸውን ዲኻ ደሊኻ ኢሉ መልሲ ሃበም ከምቲ ዝበሎ ድማ ዋልያ ክሳብ ዝስዕሩ ፍጹም ቅላዕ ስቕ ኢሉ ከም ዝቕፅል ገበረም ኣብ መወዳእታ ድማ ፀወታ ብዓወት ክልእ ዋልያ ተዛዘመ ማእከላይ ዳኛ በርሀ ናይ መዛዘሚ ፊስካ ምስ ነፍሐ በረኸት ካብ ኮፍ መበሊኡ ወሪዱ ንበርሀ ክጥሕሮ ደለየ ነቲ እምባጋሮ ዘስተባሃሉ ደገፍቲ ክልእ ዋልያ ንበረኸት ክሳብ ስቴድየም ሆቴል ኣጓየይዎም ካብ ኣፍ ሓርገፅ ንስክላ ዘምለጠ በረኸት ናህሩ ብምዝያድ ናብ ገዛውቱ ገፁ ተመርቀፈም ምሳይ ኮፍ ኢሉ ዘሎ ክልቴና ይወረድና ሜና ታሪምና በረኸት ካባይ ወሪዱ انت اوان وشط ميدا اتي نعي كمان غريم عندي تودي دي صوتا ندابل وشط اتي ميدا وتادرات كهرمو قرب جن سلاس فولت وغلش توم بوليس شو كمان افريم منكساب كو ما زمنغاغو تاريمي او قرب عغرغر نيرا كو سعيرنا قال نقولو لا يلو انتي حمشته كم معرض سعيرنا خدنا كم معرض زخده غيرو نتي صوتا حنتري ولا خمهب يرنا بدهريو نحنا سعيتنا ولياتيهم كيدهم شعو خاني عدهم كودو ولا حد محلف سلا زينو ورم بتعم يمدل يمانيرم نتا صوتا سعيرهم منا كيدهم دحرب رغر مريم اب كتما غلز رخو سبات رغر مريم انت خا غيركا تولو سالاهم زغوركو استادي مسمرا كاب دم تشقو كم دي تشقو غيريا حادث سب تدسع قاي حارته تسعر نيرا حادث سب تترفا مترخبا كم تزنبره وطري نتسب كموت يدحين يا انا كعسو قدفو قاي حار ندي وانጫ وسيدا نقاي حاري وانጫ موساد قليل نغري اي انا جن بزح سب كموت اتريفه دو غلديلو تزاريبو اجا انا ان شاء الله كم تزنبره وطري تقبيلها تزرع كم زغر ما كان غير معناتو تميدان يرناينا وطري نيرو اجي سالاد سعرو غزانا خنعتخي مباركة زخبركم تخطاتلتي لسو سبورت نايلوم سومن تحستونا أبزي زازيمنا لونا زمت سومن بزتفالي تحستوك ساب نملسوكم سلام كنا